ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا لېكسىيەلىرىمىزنى كۆرۈپ ئۆتتۈڭلار. بۈگۈن چىسلاغ 2022-يىل 2-ئاينىڭ 8-كۈنى. بىز تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئۇكرائىنا ۋەزىيىتى توغرىسىدا توختىلىمىز ياكى ئاقساراينىڭ دۆلەت ئىشلار بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان دېدىكى، ئۈچ قېتىم، بىر قېتىم سۆزى ئۈچ قېتىم دېدى. بىر ئىككى ھەپتە ئىچىدە ئۇكرائىناغا روسىيە كىرىشى مۇمكىن. 70% ھەربىي كۈچ ياكى روسىيە ئارمىيەسىنىڭ 75، 70% كۈچى ھازىر ئۇكرائىناغا قارىتىلدى. يەنە ئوتتۇرىدا مىللېر، گېنېرال مىللېرنىڭ سۆزى چىقتى، ئۇنىڭ دېيىشىچە، روسىيە ئۇكرائىنانى 72 سائەت ئىچىدە زەپت قىلىدۇ. بۈگۈن يەنە بىر تور بەتتە، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، ئەتىگە توغرىلاپ بېرەي. ۋەتەنداش، يېڭىلا ھازىر سائەت 12لەر ئەتراپى بىر خەۋەر كەلدىكى، روسىيە 2-ئاينىڭ 15ى، 14- كۈنلىرى ئەتراپىدا ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدۇ، دېدى. بىز يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، فرانسىيە، گېرمانىيە، تۈركىيە رەھبەرلىرى، دۆلەت رەھبەرلىرى ھەدەپ ھازىر روسىيە ۋە ئۇكرائىنا ئىككى تەرەپكە دىپلوماتىك خىزمەت بىلەن تىرىشچانلىق كۆرسىتىپ، ئۇكرائىنا ۋەزىيىتىنىڭ جىددىيلىكىنى پەسەيتىشنى ئويلىشىۋاتىدۇ. شۇنى ئويلاپ كۆرۈڭكى، ۋەتەندىشىم، 1939-يىللاردىن باشلاپ دەيلى، 1945-يىلىغىچە، ھەتتا 1950-يىلىغىچە ياڭ دەھشەتلىك ئۇرۇش بار. بار ئۇرۇش. ياۋروپانى قان شىرىڭ كۆمدى. ئاۋۋال ئىشنى جۇيۇشلاردىن باشلىدى. جۇيۇشلارنى قولغا ئالدى. نەزەربەند قىلدى. جازا لاگېرلىرىغا سولىدى. ئاتتى. يەنى تەبىئىي گاز بىلەن گازلاپ، بۇسلاپ ئۆلتۈردى. جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدا كۆيدۈردى. شۇ ۋاقىتتىكى ياۋروپا. ھازىر ئەمدى ياۋروپانىڭ شەرقىدە ئۇكرائىنا ۋە روسىيە. روسىيە ئۆزى مۇستەقىل دۆلەت دەپ تۈنۈگۈن ئېتىراپ قىلغان ئۇكرائىنا. ھەيران قالىسىز. بۈگۈنكى كۈندە ھازىر روسىيە ئۇكرائىناغا تەھدىت سېلىۋاتىدۇ. بۇنىڭ مەنىسى نېمە، سەۋەبى نېمە؟ يېقىندا كرېمل سارىيى بېلاروسىيە، ئۇكرائىنا، شۇ ئەتراپىدىكى سلاۋيان مىللەتلىرىنىڭ ھەممىسى ساناپ چىقىپ، بۇلار تارىختىن بېرى ئورۇس ياكى رۇسلار دېگەن مۇشۇنداق بىر تەبىقە، مۇشۇنداق بىر يۇقىرى قاتلامغا مەنسۇپ ئىدى دەيدىغان، يەنى مۇستەملىكە ئۇرۇشتىن بۇرۇن تارىخ ياساپ چىقىدىغان. خۇددى خىتاي تاڭ دەۋرىدىن تارتىپ، چىڭ دەۋرىدىن تارتىپ، خەن دەۋرىدىن تارتىپ، شىنجاڭ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى ئىدى. گويا جۇڭگونىڭ تارىخىدا تاڭ دەۋرى، چىڭ دەۋرى، خۇاڭ دەۋرى دېگەن دەۋرلەر بولغاندەك. مەن ئىشەنمەيمەن بۇ جۇڭگونىڭ تارىخچىلىرىغا ئىشەنمەيمەن. جۇڭگودا تارىخ بىلەن سىياسەتنىڭ پەرقى يوق، ۋەتەنداش. ئۇ تارىخ دەپ يازىدۇ، ئەمەلىيەتتە سىياسەت، ئۇ تارىخ ئەمەس. جۇڭگو تارىخچىلىرىنىڭ تارىخى تارىخ ئەمەس. 1997-يىلى جۇڭگودا باش كۆتۈرۈپ چىققان زىيالىي خېشىن ئۆزى جېنىدا شۇنداق دېگەن، جۇڭگودا تارىخ يوق، ھەم تارىخچى يوق. سىياسەت دېگەن. خۇددى بۇ قېتىممۇ كرېمل سارىيى ياۋروپا ياكى ئۇكرائىناغا كىرىشتى، شۇ تارىخلارنى ياساپ چىقتى. ئەمدى ھازىر يۇقىرىقى ياۋروپا دۆلەتلىرى ۋە ئەردوغان پىرېزىدېنت ئارىلاشتى بۇنىڭغا دەيلى، ئامېرىكا بېسىم ئىشلىتىۋاتىدۇ دەيلى. ھەر خىل يول بىلەن، مەسىلەن، ئېمبارگو قىلىش تەھدىتى ۋە باشقا ھازىر ئەسكىرىي قىسىملارنى ئەۋەتىش، بۇ باشقا گەپ دەيلى. تەھدىت قىلىپ، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن راستتىنلا ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىشى مۇمكىنمىدۇ، ۋەتەنداش؟ بۇ يەردە ھازىر مەن ئوتتۇرىغا ئالدىم، ياۋروپادا يەنە ئۇرۇش بولىدۇ دەيدىغان گەپنى، يەنى ئۇرۇش بولىدۇ دەيدىغان مەنتىقىنى دۇنيا، ياۋروپا قوبۇل قىلامدۇ، ئامېرىكا قوبۇل قىلالامدۇ، ۋەتەنداش؟ بىراق ئېيتىۋاتىدۇ، ھازىر كەلدى خەۋەر دېدىمغۇ، 2-ئاينىڭ 14-كۈنى ياكى مۇشۇ ئارىلىقتا جاك سالىۋان ئېيتقاندەك بىر ئىككى ھەپتە ئىچىدە روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز. ئاجايىپ ئېغىر. ئاڭقىرالمايسىز، چۈشىنەلمەيسىز. مېنىڭ ھازىر ئېڭىمدا ئۇكرائىنا مەسىلىسىدە بىر خىل پىكىر بار. بۇ پىكىر ھازىر تاشتەك بېسىپ تۇرۇپتۇ. مېنى نېمە دېيىشىمنى بىلمەيمەن. يۇقىرىدا كۆرسەتتۇق، ھەممە يولداش، ۋەتەنداش. نېمە دەپتۇ؟ جۇڭگو خەلقئارا جەمئىيەتتىكى ئورنىدىن زىيان تارتىدۇ. خەلقئارا جەمئىيەت مەنپەئەتلىرىدىن زىيان تارتىدۇ دەپ. بۇنى بىر ئالىم نېمە دەپتۇ؟ بۇ ئىككى يول دەپتۇ. بىرى، جۇڭگو ئەگەر ئۇكرائىنا مەسىلىسى روسىيەگە ياردەم بېرىدىغان بولسا، يول ئېچىپ بېرىدىغان بولسا، قوللايدىغان بولسا، ۋاقتىدا روسىيە ئۇكرائىنا توقۇنۇشىدا جۇڭگو بىرىنچى بولۇپ، ئۆزىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ نىشانىغا، قىزىق نۇقتىسىغا، ئوبيېكتىغا ئايلاندۇرۇپ قويىدۇ، ئۆزىنى ئۆزى ئايلاندۇرۇپ قويىدۇ. ئىككىنچىسى، پۈتۈن ياۋروپانى خاپا قىلىپ ياكى رەنجىتىپ، تەيۋەننى ھەسسىلەپ قوللايدىغان ئورۇنغا چىقىرىپ قويىدۇ. بۇنى راست دەيلى. باشتا مەن ئېيتقاندەك، بۇنىڭغا تولۇق ئىشىنىپ كېتەلمەيمەن. نېمىشقا دېسىڭىز، ئەگەر جۇڭگو مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇنداق قەدەملەپ، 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 روسىيە ئۇكرائىنا مۇناسىۋىتىگە ياكى ئوتتۇرىدا ئۇرۇش بولسا، مۇشۇنىڭغا ئارىلىشىپ قالىدىغان بولسا، سىز شۇنداق ھۆكۈم قىلىڭكى، ئۇ ۋاقتىدا ئۇكرائىنا مەسىلىسى بىلەن ئۇيغۇرىستان ئوتتۇرىسىدا بىرەر باغلىنىش ئوتتۇرىغا چىقىپ قېلىشى مۇمكىنمۇ؟ ئويلاپ كۆرۈڭ، ۋەتەنداش. چۈنكى ھازىر روسىيە بىلەن توختام تۈزگەن ئىمىش، 15 تۈر بويىچە شەرقىي شىمال ياكى مانجۇرىيەنىڭ نېفىت گازىنى جۇڭگوغا ئېقىتىش، ئۇ بۇ دېگەندەك. چۈنكى ھازىر پۈتۈن ياۋروپا، ھەتتا شەرقىي ياۋروپانى ئۆز ئىچىگە ئالغاندا روسىيەنىڭ تەبىئىي گازىدىن پايدىلىنىدۇ. مۇشۇنداق قىش كۈنلىرىدە، مەيلى ياز كۈنلىرىدە يېقىلغۇ ئورنىدا پايدىلىنىدۇ. سەن ئۇنىڭ ئۈستىگە كېلىپ، روسىيە ئەگەر بۇ تەبىئىي گاز ۋە نېفىت دېگەنلەرنى جۇڭگوغا ئېكسپورت قىلىدىغان بولساڭ، جۇڭگو سەن بۇ تەبىئىي بايلىقلارنى ئۆزۈڭ ئىمپورت قىلىدىغان بولساڭ، دېمەك، ئېنېرگىيە سىياسىتىگە، ياۋروپانىڭ ئېنېرگىيە ئېھتىياجىغا سەن جۇڭگو تەھدىت پەيدا قىلغان بولىسەن دەيمەن. شۇنداقمۇ يا؟ تەھدىت پەيدا قىلغان بولىسەن جۇڭگو. ۋاقتى روسىيەنى قوللاپ ئۇكرائىنا كىرىش چىقىش دېگەن مەسىلە ئىككىنچى مەسىلە بولۇپ قالىدۇ. پۈتۈن ياۋروپاغا جۇڭگو تەھدىت پەيدا قىلغان. سودا سېتىق مەسىلىسى بىلەن، باشقا مەسىلە بىلەن ئەمەس. مۇشۇنداق ئەھۋالدا بۇنداق رېئاللىقنى ياۋروپا قوبۇل قىلامدا؟ بۇنداق رېئاللىقنى ئامېرىكا قوبۇل قىلالامدا؟ مەسىلەن، جۇڭگونىڭ قىلىۋاتقىنىنى، روسىيەنى قويۇپ تۇرايلى. جۇڭگونىڭ مۇشۇنداق قىلىۋاتقان ئىشىنى ئامېرىكا، ياۋروپا قوبۇل قىلالامدا؟ بۇنىڭ كەلگەندە ئىنساندا گۇمان پەيدا بولىدۇ، ۋەتەندىشىم. ئەگەر ۋەزىيەت مۇشۇنداق دەرىجىدە چوڭقۇرلىشىپ، ئېغىرلىشىپ كېتىۋېرىدىغان بولسا، ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشتىن ئىبارەت ماۋزۇ توغرىسىدىكى تەھلىل ۋە باشقا ماقالىلەر تېخى توختىمىدى. بۇ توغرىدا جاك سالىۋان پىكىر بايان قىلدى. ھەتتا ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى بايانات ئېلان قىلدى. مۇشۇلارنى ھەممىنى سىلەرگە يەتكۈزدۇق. ۋەزىيەتنىڭ ئېغىرلىق ۋە يېنىكلىك دەرىجىسى، سالمىقى، ئۇنىڭ تېز ۋە ئاستا بولۇشى ئالدىڭلاردا تۇرۇپتۇ، ۋەتەنداش. بۈگۈن يەنە سىز بىز خوش بولىدىغان ئىش نېمە بولدى؟ ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى خانىم بىر ماھىر ياكى قارا تەييارلاش ماھىرى، ئۇيغۇر قىز دىلنىگار ئىلھامنى بۇ قېتىم مەشئەل يەتكۈزۈشكە ئورۇنلاشتۇرغانلىقىدىن ئىبارەت پاكىتنى تۇتۇپ، ھەم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىلى لىندا توماس گرىنفىلد، ئۇنىڭدىن كېيىن ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى، سەن بۇ ئۇيغۇر قىزىنى مەشئەل يەتكۈزۈشكە ئۇرۇنۇپ يا ئورۇنلاشتۇرۇپ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇيغۇرىستاندىكى سويقىرىمغا دىققەت ئاغدۇرۇۋاتقانلىقىنى، دىققەت قىلىۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ نەزەرنى بۇرۇۋېتەلمەيسەن، چېچىۋېتەلمەيسەن. مەن سىزگە خۇشلۇقۇم بىلەن، شادلىقىم بىلەن شۇ نەرسىنى ئېيتايكى، ۋەتەنداش. ئاقساراي شۇنچىلىك زى-زەۋرىگىچە، شۇنچىلىك ئىنچىكىلىك بىلەن بۈگۈنكى ئۇيغۇرنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ، ۋەتەندىشىم. ئاقساراي كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. 12-ئاينىڭ 6-كۈنى بايقوت، دىپلوماتىك بايقوت دېدى. شۇ ۋاقىت شۇنىڭدىن كېيىن ئارىلىقتا بىز ئېزىلىۋاتقان ياكى سويقىرىم قىلىشقا ئۇچراۋاتقان ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە دېدى. بۈگۈن ئەمدى دىلنىگار ئىلھامنى، قار تېيىلىش ماھىرى ئۇيغۇر قىزنى مەشئەل يەتكۈزۈشكە ئورۇنلاشتۇرۇپ، سەن جۇڭگو دۇنيانىڭ دىققەت نەزىرىنى چېچىۋەتمەكچى بولساڭ، بۇ خام خىيال دېدى. مەن خوشلىغۇم ئامېرىكا قوشما شتاتلىرى. ئاقساراي ئۇيغۇر مەسىلىسىگە شۇ دەرىجىدە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ، ۋەتەندىشىم.